جی I S P R lieutenant general Babar افتخار ءَ گوشتگ کہ سائفر ءُ ارشد شریف ءِ کوش ءِ راستیانی زانگ المی ایں۔ ارشد شریف پاکستان ءِ احوالکاری ءِ آئیکانے بوتگ۔ پٹ ءُ پولی احوالکاری ءِ سبب ءَ آئی ءَ باز نامداری رستگ۔ آئی ءَ آ وہد ءِ مزن وزیر باز بر ءَ انٹرویو کتگ، پمشکا آئی ءِ کوش ءِ راستی دیم ءَ آرگی اَنت۔ ایکسٹینٹ پاسبل، بٹ میں یہ ضرور پوچھوں۔ D G I S P R lieutenant general Nadeem انجم ءَ گوشتگ کہ مئے شہید کلاگ گرگ بوتگ اَنت، آرمی چیف مارچ ءِ ایکسٹینشن ءِ آفر دئیگ بوتگ۔ سیاست ءَ گستا بوہگ ءِ فیصلہ آرمی چیف ءِ نہ بوتگ، تیوگیں ادارہ ءِ فیصلہ اِنت۔ گوں صدر پاکستان ءَ ہما گند ءُ نندانی گپ بوہگ ءَ اِنت کہ اے گند ءُ نند بوتگ اَنت۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ مئے ادارہ انچو پرچا لاچار بوتگ کہ آہاں پریس کانفرنس کنگ کپتگ۔ ما ادارہانی سرا ایراد گپتگ کہ جانبدار اَنت، بلے مئے سبب ءَ ریاست ءَ ہچ وڑیں ہترہ نہ بوتگ۔ عمران خان ءِ آزادی ءِ مارچ بے سوب بیت، پیسرا عمران خان ءَ 126 روچ ننداک جتگ ءُ چین ءَ مارا چہ گستا کنگ ءِ کوشش کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ مئے سرکار دری پندل، تہی میر جعفر اور میر صادق ءَ ہوار ہلاس کتگ۔ زندگ ءُ مرتگی چاگرد ءَ ہچ فرق نیست۔ انسان جیل ءَ ہم زندگ بوت کنت۔ سوشل میڈیا انسانی تاریخ ءِ مزنیں انقلابے آرگ ءَ اِنت ءُ امریکہ ءُ اسرائیل ءِ ہلاف ءَ کس گپ کت نہ کنت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان ءَ چی چی کتگ، درست راج ءِ دیم ءَ اتکگ اَنت۔ عمران خان پاکستان ءِ فوج ءَ نشانگ جوڑ کنگ ءَ اِنت، آ ایوکا وتی ذات ءَ چہ در نئیت۔ عمران خان ءِ نیوٹرل لبز زاہے جوڑ کتگ۔ مروچی عمران خان ءِ کرد مہلوک ءِ دیم ءَ پیش کنگ بوتگ۔ خواجہ آصف ءَ گوشتگ کہ پاکستان فوج ءِ افسراں پریس کانفرنس ءَ بنجاہی سرکار گس ءَ زرتگ ءُ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ درست ءِ واہش اِنت کہ ادارہ سیاست ءِ بہر مہ زوراں۔ اگاں ہمک ادارہ وتی سیمسرانی تہا بہ باں گڑا آسانی پیدا بیت۔ گوستگیں روچ ءَ مئے گل ءِ یک راہشونے ءَ پریس کانفرنس کتگ، آئی ءِ پریس کانفرنس ءِ مول ءُ مراد مہلوک ءِ نیام ءَ ترس ءُ بیم ودی کنگ اِنت۔ کلات ءَ سارتی ءِ زور ءِ گیش بوہگ ءَ گوں گیس ءِ بندش ءِ سبب ءَ مہلوک پریشان۔ ترندیں سارتی ءَ مہلوک ءَ چہ گیس ءَ زبہر اِنت۔ سرجمیں کمپنی ءِ گیس نہ گواہیت، بلے بل سرجم ءَ دئیگ بیت۔ دومی نیمگ ءَ گیس ءِ نیاد آسمان ءِ سر اِنت۔ نصیر آباد ءَ اسسٹنٹ کمشنر ڈیرہ مراد جمالی ءِ نیمگ ءَ ہور ءِ سبب ءَ تباہ بوتگیں لوگ ءُ دکانانی جوڑ کنگ ءِ اجازت نہ دیگ ءِ ہلاف ءَ انجمن تاجران ءُ دکاندارانی نیمگ ءَ روانکے کشگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ جعفر آباد ءَ ہار ءِ سبب ءَ مان اتکگیں ترک انگت ءَ بند کنگ نہ بوتگ۔ آپ ءِ درآہگ ءِ سبب ءَ مہلوک ءِ لوگ انگت ءَ آپ ءَ اِنت۔ اثرمند ءَ ترک ءِ بند نہ کنگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ ءُ دگ بند کتگ۔ ہور ءُ ہار ءَ 3 ماہ گوستگ، بلے ایشی ءَ ابید ترک انگت ءَ پر کنگ نہ بوتگ۔ حب ءِ دمگ بٹ آباد ءِ نزیک ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ۔ لاش جام غلام قادر اسپتال حب ءَ سر کنگ بوتگ۔ کشگ بوتگیں مرد سندھ ءِ دمگ لاڑکانہ ءِ جاہمنند بوتگ ءُ پولیس ءِ ردا آئی ءِ سرا تیر جنگ ءُ کشگ بوتگ۔ گورنمنٹ گرلز ماڈل ہائی اسکول تربت ءِ نودربراں پرنسپل ءِ نیمگ ءَ بس نہ دیگ ءِ ہلاف ءَ دگ ءَ زہرشانی درشان کتگ۔ اسکول ءِ پرنسپل ءِ نیمگ ءَ بس ءِ واستہ ماہے 1000 کلدار کرایہ گرگ بوہگ ءَ اِنت، بلے ایشی ءَ ابید بس دئیگ بوہگ ءَ نہ اِنت۔ صادق آباد ءَ گٹر ءِ لیگاریں آپ گوں سبزی ءَ کشگ بوہگ ءَ اِنت۔ گٹر ءِ آپ سبزی ءَ کارمرز کنگ ءِ سبب ءَ مہلوک مزنیں کچے ءَ نادراہی ءِ آماچ اِنت۔ مہلوک ءَ لوٹ کتگ کہ انتظامیہ گٹر ءِ آپ ءِ سرا کشتگیں سبزی ءَ بہا کنگ ءَ بداریت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءَ سائفر ءِ گوازی ءَ اے سوچ نہ کتگ کہ راج ءَ چنچو تاوان بیت۔ اگاں آرمی چیف بے جاریں مدت ءَ توسیع ءِ سرا رضامند بہ بیت، آئی ءِ توسیپ کنگ بیت، اگاں مکن کنگ بیت، عمران خان آہاں میر جعفر ءُ میر صادق ءِ وڑیں لقب داں۔ ارشد شریف ءِ کوش ءِ معاملہ دو نیمگ ءَ شت کنت۔ ارشد شریف دبئی ءَ کینیا ءَ دیم دئیگ بوتگ۔ ارشد شریف ترسینگ بوتگ۔ ارشد شریف ءِ کوش ءِ بابت ءَ پٹ ءُ پول برجاہ اِنت۔ کینیا ءَ کشگ بوتگیں پاکستانی احوالکار ارشد شریف ءِ نماز جنازہ فیصل مسیت ءَ وانینگ بوتگ۔ آئی ءِ نماز جنازہ فیصل مسیت ءِ خطیب پروفیسر ڈاکٹر قاری محمد الیاس ءَ وانینتگ۔ نماز جنازہ ءَ سیاسی، چاگردی راہشوناں ہوار احوالکاراں ہم بہر زرتگ۔ کوئٹہ سیشن کورٹ ءِ دیم ءَ تیرگواری ءَ دو مردم بیران، سئے ٹپی، ٹپیانی تہا سردار نسیم ترین ہواریں۔ آئی سیشن کورٹ ءَ پیش بوگ ءَ پد واتر آہگ ءَ بوتگ کہ آئی ءِ سر ءَ تیرگواری کنگ بوتگ ءُ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ بلوچستان ءِ جان سلامتی محکمہ ءِ ردا بلوچستان ءَ ڈینگی ءِ دگہ نوکیں 33 کیس رپورٹ کنگ بوتگ اَنت کہ اشانی تہا ضلع لسبیلہ ءَ 20، کیچ ءَ 9، گوادر ءَ 4 نوکیں ڈینگی ءِ آماچیں کیس دیما اتکگ اَنت۔ جان سلامتی محکمہ ءِ ردا صوبہ ءِ تہا یک ہفتگے نیام ءَ 43 مردم ڈینگی وائرس ءَ چہ اثرمند بوتگ اَنت۔ کشمیر ءَ ہوار تیوگیں دنیا ءَ ہندوستان ءِ نیمگ ءَ کشمیر ءِ سرا جبری قبضہ ءِ ہلاف ءَ سیاہ روچ دارگ بوگ ءَ اِنت۔ 27 اکتوبر 1947 ءَ ہندوستان ءَ میان استمانی قانون ءِ ہلاف ورزی کتگ ءُ ریاست جموں ءُ کشمیر ءِ یک مزنیں بہرے درقانونی درچ ءَ قبضہ کتگ ءُ آودا مردم غلام جوڑ کتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گوستگیں 75 سال ءَ کشمیر ءِ مہلوک ہندوستان ءِ جبر ءِ مقابلہ کنگ ءَ اَنت۔ کشمیریانی جہد ءَ پاکستان ءِ مہلوک آئی ءِ ہمراہ اِنت۔ 27 اکتوبر 1947 ءَ ہندوستان ءَ مقبوضہ کشمیر ءِ سرا وتی فوج ایر گپتگ۔ گوستگیں 75 سال ءَ ہندوستان ءَ کشمیر ءِ سرا قبضہ کتگ۔ پی ٹی I ءِ راہشون فیصل واوڈا ءَ گوشتگ کہ ارشد شریف ءِ کوش ءِ پندل پاکستان ءَ جوڑ کنگ بوتگ۔ عمران خان ءِ لانگ مارچ ءَ باز کشت ءُ کوش بی، بازیں جنازہ چست بی۔ بے گناہیں مردم بائد اے وڑا کشگ مہ باں۔ اے ملک نوں لاش ءُ ہون ریچی لیب بند کنگ بہ بیت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ فیصل واوڈا ءِ گپ ءَ پد پندل ساز عمران خان ءَ لگیت، اگاں ریڈ زون ءَ آہگ ءِ کوشش کنگ بوت، گڑا تاوان ءِ ذمہ وار عمران خان بیت۔ ریاست ہچ وڑا سلاہ بندیں ٹولیانی دیما کمپرومائز نہ کنت۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ پاکستان ءَ چین ءِ سفیر نونگ رونگ ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ سی پیک ءِ درچ ءَ برجاہیں منصوبہانی سرا گپ ءُ تران کنگ بوتگ۔ اے درگت ءَ احسن اقبال ءَ زور داتگ کہ سی پیک منصوبہانی سرجم کنگ ءِ سرکار ءَ کوشش کنگ ءَ اِنت۔ مزن وزیر شہباز شریف چین ءِ تر ءُ تاب ءِ سبب ءَ منصوبہانی ارزشت گیش بیت۔ ایران ءِ شہر شیراز ءَ شاہ چراغ مزار ءِ سرا ناشرکارانی ارش ءَ بیران بوتگیں زیارتیانی کچ 20 ءَ سر بوتگ۔ اے ناشرکاری ارش ءَ 40 ءَ گیش مردم ٹپی بوتگ اَنت۔ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ سلاہ بندیں مردم مزار ءِ نزیک ءَ زیارتیانی سرا ارش کتگ۔ پاکستان ءَ ایران ءِ شہر شیراز ءِ عبادت جاہ ءِ سرا ناشرکاری ارش ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ گوشتگ کہ عبادت جاہ ءِ سرا ارش قابل مذمت ایں، اے گرانیں وہد ءَ ایران ءِ مہلوک ءَ گوں ہمکوپگ ایں۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءَ گوشتگ کہ ویل ءِ پٹ ءُ پول، زیارتیانی زوت ءَ دراہ بوہگ ءِ واستہ دعا کنیں۔ امریکی ڈالر یک رندے پدا برز روان ایں۔ چیزے روچ پیسر ڈالر ءِ نہاد ءَ کمی ءَ پد نوں پدا گیش بوان ایں۔ بیپاری ہفتگ ءِ چارمی روچ ءَ انٹر بینک ءِ مارکیٹ ءَ ڈالر ءِ نہاد ءَ 82 پیسہ گیشی بوتگ، 1 ڈالر 221 کلدار ءُ 50 پیسہ ءَ سر بوتگ۔